پیش ہے کشمیری میں تازہ ترین اپڈیٹ۔ اسلامی ملکن ہز تنظیم او آئی سی چھ پرت دورس مز کشرن ہند تحریک آزادی ہز حمایت کران آمز۔ تمیک ونن چھ کہ توتامت ہائس کش عوامس ڈاک تہ حمایت جاری، یوتامت نہ کشر عوام آزاد مرضی سیت پننے مستقبل فیصلہ کری بھارتس آز نئی پگہ کشرس عوام سیت انصاف کرن۔ بنجول گیمیاس مز پنہ صدروار اجلاس مز آئی مقبوض جوم تو کشیر ہندس سنگین صورتحالس پہ تشویش اظہار کران، یہ کت واضح کرنے کہ یوتامت نہ کشرس عوام پنہ مرض سیت پنہ مستقبل کے فیصلہ کرنک موقع فراہم سپدی توتامت نہ ہکن پاک بھارت تعلقات بہتر سپدی تو نہ ہکہ خطس مز امن قائم سپدی۔ ات موقع پہ او آئی سی رابطہ گروپ برائے جوم تو کشیر تات اجلاس مز آو ام کے طرف مقبوض جوم تو کشیر ہند صدروار صورتحال برو کن ان ادارس آو زور دن کہ کشرس عوامس گھس یوت تو تیوت ڈاک سپدن تاکہ کشر عوام سپد بھارت کے جبری قبضہ تل آزاد۔ او آئی سی سیکرٹری جنرل حسین طاہا تم کت ہند اظہار کران کہ یہ ادار تھائے کشرس عوامس ڈاک تو مدد جاری تو بھارتس کشرس عوامس سو حق دین یمک عالمی سترس پہ واد آمت کر۔ تہ گھس یہ آسن کہ پاکستان کے طرف او آئی سی ایس وز وز امہ کتھ ہند حوصلہ دن کہ سہ کر کشرس عوامس ڈاک تو مدد تاکہ کشر عوام ترائے آزادی ہندس فضس مز فرق۔ یل زن بھارت دم طرف مقامی کو عالمی سترس پہ کشیر ہندس مسلس غلط رنگ دن خاطر انتہائی مجرمان تو غیر عینی اقدامات کران چھو، یہ وجہ چھ کہ او آئی سی تو دم عالمی ادار چھ وز وز کشر عوام حمایت کران بھارت زور دیوان آمت کہ بھارت کرن کشیر ہند مسلوک تاریخی پس منظر مد نظر تھوت کشرس عوامس سہ حق فراہم یمک اقوام متحد چن قراردادن مز کشرس عوام ست واد آمت کر تو یم حق کے حصول خاطر کشر عوام پتمو 600 وریو پہ تاریخی جدجہدس تحت عظیم قربانی دیوان آمت۔ ون ضرورت امہ کت ہز کہ ہرگاہ بھارت سزی وتی تیل عالمی ادارن خاطر ضروری کہ گس بھارتس خلاف ان عملی اقدامات کرنا تاکہ کشر عوام پرائے سہ حق یم کے حصول خاطر یہ عوام آز تنہن زون ثنر کرت بھارتی غازبیتس خلاف پن تاریخی مذمت جائز جدجہد جاری تھوت۔